شيخ عبد العزيز او دالبري انو غعانتيسا كو توغتو سيد علي معلن داوود قومي يعني واهين يعني اوغب اوي انكاستو ارينتان اي كدحلاي مغالده عابود وا وراركو waxay sheegay شيخ عبد العزيز انو دولتا كا دالبري ان يعني ويل نينكي غبديسا غوباي انو غعانتيسا يعني او كو توغتو حق بان ان كغا هيا يعني اساغو كاسو دب قادانيا ايان هور نينكي لوغ توغتو مغالده عابود وا ايو دولتا سيدا كا دالبري sidoo kale halkan waxaan rabaa inaan mahad uga jeediyo macalin yani mahdi taliyaha booliska gobolka banaadir oo ku guuleystay dhalinyartii daahir calasow yani uu ka amar qaadanaysay inuu xabsiyada ka buuxiyo oo yani magaalada muqdisho ku soo celiyo kala dambayntii waan uga mahadnaqayaa in badan baan karbaashay taliyaha booliska gobolka banaadir laakiin taliyaha saacadda laga bilaabo mahad ayuu naga mudan yahay daawada muqaalka sheer gare meel fogna gaarsii yani waxaan kaga hadlaynaa ninka toogashadiisa ma waxa toogan doona Sheikh Cabdiciis oo codsiga miyey dawladdu ka aqbali doontaa mise caruurtiisa yani gabadha caruurteeda ayaa toogan doona inaan isu taagan raba iyo diinta islaamka maxay ka qabtaa ilaahay wuxuu iga garatiyo waayo nin Soomaali aan ahay ama boosi aan ku maqlo ama kitaabka manhajka aan ka dhageysto wax umbaan diinta waxba iga ifsan iskama soo fadhiya meesha daawada muqaalka sheer garee meel fogna gaarsiya daawadayaal in waxaan ogeyn dhacdo ayaan hore ka dhacday magaalada caawud waa nin lagu toogtay in ay toogteen yaani in marxuumki in uu horey u toogtay ehelkiisa in ay gacantooda ku toogteen iyadoo taal laga duulayo wararka iga soo gaaray magaalada muqdisho waxay sheegayaan sheekh cabdiciis inuu dawladda si hoose uga codsaday in uu asaga gacantiisa ku toogto arxan laawe in muxuu ahaay arxan laawe in Sayid Cali inuu gacantiisa ku toogto inuu dawladda ka codsaday ayay wararku sheegayaan Allaah ya ciise yaani diinta islaamka maxay ka qabtaa diinta islaamka qofka marxuumka ah ehelkiisa ayaa dili jiray boqortooyinka islaamka soo maray cusmaaniyiintii abbasiyiintii amawiyiintii khilaafadii yaani khulafaa ar-raashidiin afarti yaani sahabi radiyallahu anhum النبي محمد عليه الصلاة والسلام وقدر دارمي وحاوقو دنبي علي بن أبي طالب وحانقور يا أبو بكر أفرتا خليف انت يوي عن الحكم ككتلين يين قصاصيه دعي يا دولديه إسلام كدنبي قصاصيه دعي قفك عن كدقلها يعني وحاد توغن جري أما ورك كدلي جري أما سيرتو كدفن جري روحي أودلي مرحوم كأهل كيسا أياد دلن جري عيدا بقرتو يدو ليضحي oo inda duuban oo la soo safay nimba yacni waxa weeye falaari leeb kuma gari jirin diinta islaamka iyo fiqiga waa nooca Soomaalidu yacni in xataa hadii ay damcaan inay diinta ku dhaqmaan si haafaafa loogu dhaqmaa taana yacni anuu yacni la yaab uma arko waayo ninka awowgii laga yaabo in yacni meel biilaan uu ku noola oo salaadaha qaar qalayn jiray يعني ما انت قصاص ان يعني حتى هذو قصاص ساسي سمعيو ان لغو دليلو يعني انيق لما يابني وايو دولكا سوماليين ان اد وما هو بقورتويدي احمد ابراهيم قاس احمد قري بقورتوي اسلامي او كدنبيساي او ددك دينتا اسلام كو حكوميسا ان ايس سومري بان جعله ان درويشكا حتى سيد محمد عبد الله حسن يا بقورتويدي ان دراويشتا يعني ما قراني إن دين في إسلام كان ليسكو حكومي جرمه ولكن أحمد قري إنا يقصو كيسي أيان آمن سنة هداوه هدا دي عقل بلان تهينا وحي سياد علمي بانا قانا كمالي هي سيد محيا عبد الله حسن يا سعيد برقش هدو ضدك دين في إسلام كان كو حكومي سيد بقرتو يوين كي إسلام كصومري أمويينتي عثمانيينتي يعني نوفا إيدي كومين تيغا يقصو صوبر واكا يمه العلنة يا مركا Soomaalidu yaani hadda dawladda federaalka in qofkii qof dila ama askariga askari dila ama ruux ruux dila badana waa loo dila sax weeye oo waa loo qisaasa oo yaani maxkamaddu haday xukunto ehelkiina ay dalbadaan in yaani aysan magraali ku ahayn oo yaani aysan fiirsan karin inuu hormar maro yaani ninkii gabadhooda dilay ama wiilkooda dilay yaani waa loo dila yaase dila yaani ciidan dawladdu leedahay oo askar oo la soo xulay ayaa toogta يعني ما توبته يعني ولي دمي قفك اسكلها بيجا أما قفك توجلها انتي يعني توري لوسو ديبو
أما قري لوسو ديو أديك دليل ما ضو لكن بقطويينك إسلام كا الدنيا إسلام كسامري إذا ما إلى حيين دولة فدرال كويكا إذا ما بناين قاربا يعني إلا كتريني إسبين إلا أمريكا نورثن أمريكا جاري أو لاتين أمريكا إلا جينا يعني دولة إنت على إسلام كسامري مرك الدولة ده إنت عليك يعني إن ومدة كمال أدعين كتد إذا ما يعني قف قف دليل توكته حلقة حبض مجرينا فلار أما ورن أما ليب كدلا ما يلهين كمال أدعين كتد ويلا حيان لكن هو يعني وليدمي قفك ديق قفك للدليل قفك ديق يسكره أيها قعنتي سكود لنجري هديو وديدو إنو مك قاطه أو عفيو مركز سيد علي إنو حنو وضع شعب عسيس هديو عطصدي إن إساقو قعنتي سكودشو سيدا أيان هركب عليه وكري عابدوا حقبو كتاقيه لا يابي مينو لا يابي مينو قل ياها محكمة لها الجوغة إقرصورك الجوغانا يعني فقه قاربا يقاني فقه يدين تدبها أولا تيرو وحي كاقب تحفيريان يعني واسود وينينا واسود وينينا مركا إن يعني دينة الإسلام كروحة يعني إن إهل كيسة إن أي روح توقتان إن أي بنانتهاي أو أي ساعة هنجرتي أيام فيلا يا ساعة سينا يعني أبلان تهاي سلا أن أوجه هذه يعني إن مسألة خلاص أنا هاي صو دعوة كمله يعني علم جوان صاف جري خبر بنا هي كمله هي كومنت تيجا يقصو جدبي كومنت تيجا يقصو جدبي أنت عمرك وحكي قلت جينا إن دعالي كده علي إن عبد واق يش عبد عسيس أو يعني إن سلا الشيء يو أتصلي إن إسحاق جانتي سو كتوكتو أرحلاوة سيد علي معلي داود قوي هل كاسان قلبك كقبر وحنو قال يا ذاتك قبيالة دولي الداهر على سوشدالك وكشبي المقالة الرغي دولود واحد حدي وين قبجة بيسي قبيالة دي وين قبجة بيسي قبيل كي قبك اسمداني وين قبجة بيسي مركا وحان أمه هدنا قينا تلياها بوليس كقول كبرادر معلي المهدي أيان هل كان أمه هدنا قيا وأنا بوجالين يا إن يعني قبيل كي قبيال دي وصعب جري ما علي وانكو يعني وانكو بوجالينا وانكو بوجالينا معلي المهدي بقى اللي هذا إناد معلي إسكول هاي إناد معلي دوكسي هاي ما كلا جرنا يا واحد هاي نيك هنجي يقنا صعد يانا يعني أرضي دوها والناس صعد يا معلي المهدي ما معلم قرآن بوها بس معلي إسكول بوها كم ينتقي يقو قرآن ماركا معلنك يسكوب بدل تليها بولس كي يقول لك بنادر إذا نما ذو حب سيبتي وأن أم حد نقينا هوشا هو قبطي إن مجال ذي هو أسلحي أو ضبك قبيل خي قبيلة ذا كشي كيني وبود ككرة طنطي مع المهدي وسود وينينا ألا يعزك يعني واحد لو بعي وايو ضبك أمر قاطع داهر على سو يوحى لجرنين أيام مجال ذي هو أو قبيل فيه بالبارنا فيه بالنا كبار بار فيه بالجوار نظر يعني إن إن كوف كان معه ويل كنا قالوا متوه جري ذاك واحد كوفي وصاف جري مع المهدي وانقمة هنقينا وانقمة هنقينا لا مها أمانك يا مع المهدي بق وانقمة هنقينا دولة في الدلالة وحنا كعصرينا إن يعني إن حكمك أي محكمة راح تقولك بنادر سيد علي مع داود قوي كوريدين إن الدولة في الدلالة أي ده جسوه أو حكمك لا نقل جريه أول فريو سي يعني شيخ عبد العزيز يا باشا شيخ خالد اي وغور في يوبادان نين كان دنبغي و كغل حاسكيسا لوغه ميرو او اله يعني اخره وسن او عقابين الى قفقه قف مركو ديلو لو ديليو وحا لي دنبغي هلكاس كغا دقميا يعني دلكي او غيستي روحن او غيستي ميد لميده ما دام لو سميهي اخره ان لو عذابين با لا شيغي marka isagay dan u tahay danta ugu weyn in yaani sayid ali tirka lagay isagay danta ugu weyn ugu jirta ee ugu ma jirta yaani beelgaar umada Soomaalida ugu ma jirto ee shaa Cabdi Axiis ugu ma jirto ay isagay danta weyn ugu jirta marka dawladda federaalka waxaan ka codsanayna in ninkaas sida ugu degdeg badan tiirka lageeyo oo yaani laga oofiyo xaqi iyo xaaskiisa aan ka galay daawadayaal intaas aan jecleys inaan idin la wadaago muqaalka share gareeya asxaabtiina la wadaaga wa salaamu alaykum.